هيا يا أطفال هيا نمتعكم بحصتنا، من سحر وتهريج ودوما تسلينا. بوبي كتكوت وكوكو والكل يرافقنا، تعالوا هلموا إلينا انضموا. أهلا يا أطفال، على بالي بلي توحشتونا، عمو يزيد توحشكم بزاف تاني. إذا استنونا في حصتكم المفضلة مع عمو يزيد في عودة جديدة يوم الثلاثاء على 5 تاع العشية كالمعتاد على قناتكم الشروق تي في. والكل يرافقنا، تعالوا هلموا إلينا انضموا. عمو يزيد الغاز والشاطر يعطينا الحل، حكاية فيها عبرة حكمة مثل معلومة وبها نور العقل. عمو يزيد تعالوا هلموا إلينا انضموا. عمو يزيد. إذا حبيت تشارك وتحضر معنا سهل، ما عليك إلا تروح الإنترنت تكتب عمويزيد.com، تضغط على زرار شارك في حصتنا، تملأ الاستمارة، ما تنساش رقمك الهاتفي وبريدك الإلكتروني. مرحبا بك. إذا تحبونا يا أطفال وإحنا تاني نحبكم، سوف نلتقي مساء يوم الثلاثاء. مرحبا بكم يا أطفال. تعالوا هلموا إلينا انضموا مع عمو يزيد.